بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ میݙا چینل حسب سابق ݙیکھسو، سمجھسو، تاثرات لکھسو۔ جنہیں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنسو۔ اڄ میں تہاکوں بکھر دا ہک ٻہوں وݙا ناں، جینکوں صفدر کربلائی آہدن، اوندے بارے ݙسݨ چاہنداں۔ صفدر کربلائی محمد خان بلوچ دے گھر بکھر وچ پیدا تھیا ہا۔ اے چنڳا شاعر ہے، مہاندرا محقق ہے۔ ایں شاعری دی اصلاح نذیر ڈھالہ خیلی جھئیں وݙے استاد کنے تے موسیقار کنے گھدی ہوئی ہے۔ صفدر کربلائی ایم اے سرائیکی کیتی ودے، ولا اردو اور سرائیکی ݙوہیں زبانیں دے وچ شاعری کریندے۔ اساں جݙݨ بکھر ڳئے ہاسے، صفدر کربلائی کوں تے ایندے استاد ݙوہیں کوں ملے ہاسے اور الحمدللہ بڑے اچھے خوش اخلاق بندے ہن۔ پرجوش شاعری اگر سݨݨی ہووے تاں تساں مشاعرے دے وچ صفدر کربلائی کوں سݨ گھدی ہوسی یا سݨ گھنائے۔ ایندیاں ٻہوں ساریاں کتاباں شاعری دیاں وی تے تحقیق دیاں چھپیاں ودین، جنہیں دے کجھ ناں اے ہن: شام توں پہلے، بحرین دے موتی، خفتاں، میرا حسین ابھی کربلا نہیں پہنچا، ثنائے مظہر العجائب، شاعر غلام حسین شاہ تائب، لیر کتیراں خیمے، شاعر غلام سکندر خان غلام، دبستان کچھی، جیندے وچ چار شاعر ہن: بابا سید علی شاہ چھینوی، مولوی نظر حسین ترک، مولوی غلام علی لنگاہ، شاہزادہ خادم حسین چھینوی۔ اپݨے زمانے دے ٻہوں وݙے شاعر وی ہن تے ٻہوں وݙے ذاکر وی ہن۔ میں شکر گزار ہاں ڈاکٹر نیاز بلوچ آف بکھر دا، جیرھے پولیو آفیسر ہن، پورے پنجاب بلکہ پورے پاکستان دے ٻہوں وݙے افسر ہن۔ ڈاکٹر اختر بلوچ انہیں دے کزن ہن، اساݙے سارے دوست محسن ہن۔ انہیں میکوں دبستان کچھی تحفے دے طور تے اپݨے ذاتی پیشے نال مل گھنا کنے ݙتی ہئی۔ لیر کتیراں خیمے میں جݙاں نویں چھپی ہئی، ہوں ویلے ڳیا ہم جھوک پبلشر آلیاں کنے، انہیں میکوں رعایتی قیمت 500 روپے دے نال ݙتی ہئی۔ وستی چھینا بکھر دے رہݨ آلے سید علی شاہ چھینوی 1907 کوں فوت تھئے ہن۔ انہیں ہک بحر لکھی ہے، جیڑھی صفدر کربلائی نقل کیتی ہے، او میں تہاݙے خدمت وچ پیش کرینداں۔ بحر در مدح اسد اللہ الغالب علی ابن ابی طالب۔ تھی مداحی آل نبی دا، ٻی سب کجھ بکوات میاں۔ اکھ انصاف دی کھول کرائیں، پا کتب وچ جھات میاں۔ ٻئے قول تے کر اعتبار نہیں، بس ݙیکھ حدیث آیات میاں۔ ماند پاک رسول اللہ دے، کیندے ہن درجات میاں۔ نسل نبی دے پاک کنی، تطہیر کنوں اثبات میاں۔ وانگ نبی دے انہاں اتے، واجب ہے صلوات میاں۔ چا رب انعام حرام کیتی، زکوٰۃ والی خیرات میاں۔ ہر حالت وچ مسجد دے اندر، کون نبی دے ساتھ میاں۔ کر دھیان قرآن اندر، ہے واجب حب سادات میاں۔ ایں ذات اتے رب ݙات کیتی، ایں ذات چݨی چا ذات میاں۔ ݙیکھ اپݨیاں تفسیراں دے وچ قصہ یوم برات میاں۔ ݙس ستا بستر احمد تے ہا کون ہجرت دی رات میاں۔ وچ کعبہ چڑھا دوش احمد تے کئیں تروڑے لات منات میاں۔ ݙس فتح ہے کئیں دی ظاہر جو تھئے ہن غزوات میاں۔ ݙس کئیں دی ذات توں ظاہر ہوئے اعجاز اتے کرامات میاں۔ پڑھدا کجھ ہئیں آہدا کجھ ہئیں ہے عبرت دی بات میاں۔ حق چھپائے نڳل ڳیو ضد والی آفات میاں۔ نہ سمجھوئی کھا ڳیوئی ٹکر والی اوقات میاں۔ کوڑ دے منہ وچ دھوڑ ہمیشہ، سچ ٻولݨ عین نجات میاں۔ تہاݙا نیاز مند دلبر مولائی اپݨی لائبریری تساں دوستیں واسطے رکھی ٻیٹھے، چینل تساں دوستیں واسطے کھولی ٻیٹھے۔ اپݨیاں کتاباں بھجوایاں کیتیاں کرو، تاکہ اساں تحقیق اور ریسرچ دے وچ تہاݙے جیڑھے نوجوان آندے پن انہاں دی مدد کر سڳوں اور خدمت کر۔